السلام علیکم، میں یونس حسین خیرجان آرٹ اکیڈمی جنرل سیکرٹری اور ترجمان۔ یہ گپاں شمدیما ایر کن گیا کہ انیتا جلیل او سرفراز ہے لاتی کلوما میں شمارا سر کنگ لوٹانے سرفراز و انیتا جلیل معاملات کے دیما اتکا ماں سرفراز ابھی شریس رضانے کہ کسانی احمد میں دچمانی دیما روشتہ مزن بیتا او ماں انیتا جلیلہ ہم شریع زانے کہ میں چمانی دیما روستہ مزن بیتا اردو باز زبردست مردما اردو صاف و پلگار مردما ایشانی باریا آ مردم کے اچ نزانا وتی وڑا گپ جن گیا عجیب و غریبی گپے نے اور بعض مردوں میں معاملہ زندہ صحیح و سرپد بھی نے آ بھی کمنٹس کہنے گئے جبکہ یہ وڑ رہے ہیں بعض بعض ڈنی ملکہ نے توکا یہ وڑے مسئلے آنا جوستے ہیں زورا سری کنن تاکہ آئے نہیں جوستے ہیں پروموشن بھی آ دیما بھی آئے انتے ہیں گیشا گیش مشہور بھی وہاں بھلے میں بلوچانی یا کسانو کے انڈسٹری ہے میں بلوچانی جوستے ہیں تہا عید ہوئے وہ پیشہ چھے مشہور ہیں پیشہ مشہور بھی کے ضرورت نہیں کہ یہ وڑے چیزیں بکنا بھلے ہمیں گپ دیما اتکا مردما مزید ایشیاں رہ جوستے ہیں اچا لینے گے یا برزا ہارے گے کوشش کتا تو لاتے ذاتکار مردم بھی چنتا ہوا رہے ہیں کہ ہاں اچھا سرپد بھی نیا اور ہاں وائس بھی کن گیا اور نوشتہ بھی لکھ گیا یہ بابتا تو پلیز اسی حمدہ چے اسٹاپ بھی کنے یہ آئینی کلوئیں کہ مزید باہد شما گپ مجھنے تو ایک ایکسیڈنٹ بھی تھا انہیں کہتے ہیں یہ ایک پلان بھی تھا بلکہ ایک ایکسیڈنٹ بھی تھا اور آؤ کے روچا انہیں کہتے سرپراز فلم کار نہ کا انیتا فلم کار نہ کا ایک اپنے انی انیتا اور سرفراز وسط کے گاریں کلدا کیشانہ کار کتا ابھی انی ایک دو روز تو کٹ یوٹیوب قید اور نوکیں فلم بلوچ آباد کے سرفراز اور انیتا کار کتا آبی شمے دیما قید ایا بھی بیچارے تو منی کوشش بھی خیرجان آرٹ اکیڈمی ہے کوشش بھی کہ استے انیتا اور سرفراز پدا دیمترا ایک بہترین رولیتوں کا دوئنا نہیں واسطہ ایک بہترین رول بلکا اور دوئنا جو استے ایک بہترین فلمیتوں کا بھی آ رہا ہے اور بکنا نی بھائی دیں معاشما ماں بلوچ قوم کہ منی آواز شمارا سر بہ گئے اسی ہم مزید دیکھے دیمترا بھر کے کوشش مکن ہے کہ یہ نہ آئینی واسطہ فائدہ مند ہے نہ میں قوم واسطہ فائدہ مند ہے گپے بھی ماں امدہ چاہیے گپا خلاص بکنے آخر یا اردو والا کچھ کہ رات گئی بات گئی بس اسٹاپ اٹ بعض بعض مہربانی بھی